السلام علیکم ورحمۃ اللہ۔ ویلکم ٹو زخرف القرآن چینل۔ ہم اپنا اگلا سبق سٹارٹ کرتے ہیں۔ نورانی قاعدات تختی نمبر 12، تشدید کا بیان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر با اب، با زبر با، ابا، حمزہ زبر با اب، با زیر بی، اب بی، حمزہ زبر با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ زیر با اب، با زبر با، ابا، حمزہ زیر با اب، با زیر بی، ابی، حمزہ زیر با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ پیش با اب، با زبر با، ابا، حمزہ پیش با اب، با زیر بی، ابی، حمزہ پیش با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ زبر با اب، با دو زبر بن، ابن، حمزہ زبر با اب، با دو زیر بن، ابن، حمزہ زبر با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ زیر با اب، با دو زبر بن، ابن، حمزہ زیر با اب، با دو زیر بن، ابن، حمزہ زیر با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ پیش با اب، با دو زبر بن، ابن، حمزہ پیش با اب، با دو زیر بن، ابن، حمزہ پیش با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ زبر تا ات، تا زبر تا، حمزہ زیر تا ات، تا زبر تا، اتا، حمزہ زیر تا ات، تا زیر تی، اتی، حمزہ زیر تا ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ پیش تا ات، تا زبر تا، اتا، حمزہ پیش تا ات، تا زیر تی، اتی، حمزہ پیش تا ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ زبر تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ زبر تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ زبر تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زیر تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ زیر تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ زیر تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ پیش تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ پیش تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ پیش تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زبر سا اس، سا زبر سا، اسا، حمزہ زبر سا اس، سا زیر سی، اسی، حمزہ زبر سا اس، سا پہ سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ زیر سا اس، سا زبر سا، اسا، حمزہ زیر سا اس، سا زیر سی، اسی، حمزہ زیر سا اس، سا پہ سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ پیش سا اس، سا زبر سا، اسا، حمزہ پیش سا اس، سا زیر سی، اسی، حمزہ پیش سا اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ زبر سا اس، سا دو زبر سن، اسن، حمزہ زبر سا اس، سا دو زیر سن، اسن، حمزہ زبر سا اس، سا دو پیش سن، اسن، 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 اسن،
حمزہ زیر سا اس سا دو زبر سن اس سن. حمزہ زیر سا اس سا دو زیر سن اس سن. حمزہ زیر سا اس سا دو پہ سن اس سن اس سن اس سن اس سن. حمزہ پیش سا اس سا دو زبر سن اس سن. حمزہ پیش سا اس سا دو زیر سن اس سن. حمزہ پیش سا اس سا دو پہ سن اس سن اس سن اس سن اس سن. حمزہ زبر جیم اج جیم زبر جا اجا. حمزہ زبر جیم اج جیم زیر جی اجی. حمزہ زبر جیم اج جیم پیش جو اجو اجا اجی اجو. حمزہ زیر جیم اج جیم زبر جا اجا. اسی طرح آخر تک پڑھنا ہے.